مسلمانن جو اهو حال ٿو نظر اچي ڄڻ رمضان جون راتيون ڪرڪيٽ لاهن. هر شهر ۾ رات جو وڏيون لائيٽيون هنيون ٿيون وڃن، ڪرڪيٽ جو انتظام ڪيو ٿو وڃي، ڀڄ ڀڄان لڳي پئي آ، بال جي ڪڍ، بينٽ هلائڻ جي ڪڍ ڀڄ ڀڄان لڳي پئي آ. او ظالمو توهان کي ڇا ٿي ويو آ؟ توهان جو ڇو دماغ ڦري ويو آ؟ رمضان جون راتيون ڪرڪيٽ کيڏڻ جي لاء ناهن، رمضان جون راتيون ها ها راند روند ڪرڻ جي لاء ناهن، رمضان جون راتيون عبادت جي لاء آهن، سجدن جي لاء آهن، رڪوعن جي لاء آهن، قرآن جي تلاوت جي لاء آهن. شرم نٿو اچي نوجوانن کي هر شهر ۾ توهان جي ڪنڊياري ۾ هوندو ڪونه نه؟ آهي مقيم ميان ڪاشف ميان ٻڌايو. پاڳل منهنجا نوجوان. الله جو واسطو اٿو نوجوانو سڄي سڄي رات ڪرڪيٽ ۾ گذارڻ وارو او الله جو واسطو اٿو نوجوانو سڄي سڄي رات ٽچ موبائل ۾ گذارڻ وارو الله جو واسطو اٿو نوجوانو سڄو سڄو ڏينهن روزو رکي ننڊ ۾ گذارڻ وارو پاڻ سنڀاليو. هاڻي ٻه ٽي ڏهاڙا رمضان جا وڃي بچيا آهن، آخري وقت بچيو.